بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وعلى آله وأصحابه أجمعين. إخوة الإيمان، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله barnoota keenya كتابة التأسيس في علوم الشرعية، bu'uura shari'aa yookaanuu amantii Islaamaa, fuula 17, darsii yookaanuu barnoota afraffaa waraabuudhaaf deemna. إن شاء الله نفعني الله وإياكم, anaaf isinillee warra gartee waan baraterraa bu'aa buufata Rabbi سبحانه وتعالى nu haa godhu jecha Rabbiin gargaarsifannee barnoota keenya jalqabna إن شاء الله. التأسيس في علوم الشرعية، صفحة 17، كتابة bu'uura amantii Islaamaa yookaanuu shari'aa, fuula 17، الدرس الرابع، barnoota afraffaa, barnoota afraffaa irra jira. طيب، السؤال الأول، gaafiin duraa. السؤال الأول، gaafii duraa. Arkaanni iimaanaa jaha jennee barannee turre. Eegas immoo jahaan barnoota isin dura dabre keessatti addaan babaafnee barannee turre. Arra arkaana iimaanarraa inni afraffaa. من أركان الإيمان هو الإيمان بالرسل. Arkaana afraffaa iimaanaa irraa inni afraffaa الإيمان بالرسل، ergamtoota Rabbiin سبحانه وتعالى ergatti amanu. Ergamtoota Rabbiin سبحانه وتعالى ergatti amanu jechuun maal jechuudha? هو الإيمان بالرسل. فكيف، akkamitti، فكيف، akkamitti، يحقق، dhugoomsa، يحقق الإنسان، ilmi namaa dhugoomsa، الإيمان بالرسل، ergamtoota Rabbiitti amanu akkamitti dhugoomsa? Ergamtoota Rabbiitti amane gaafenne akkamitti dhugoomsuu dandeenyaa jee. الجواب، deebisaan. الجواب، deebisaan. لكي يكون الإنسان، لكي، akka، يكون، ta'uuf، الإنسان، ilmi namaa، مؤمنا، amanaa yookaan dhugoomsaa akka ta'uuf، بالرسل، ergamtootatti amanuu san dhugoomsaa akka ta'uuf، لا بد أن يحقق، irraa hafiinsi hin jiru dhugoomsuun dhugaa godhuu jechuudha. أربعة أشياء، wantoota afur hojiin argamsiisuu qaba jechuudha. Waan afur ergamtoota amanuudhaaf waan afur agartee hojiin argamsiisuu qaba. Yoo waan afran kana hojiin argamsiisne, rusultoota yookaan ergamtoota Rabbiitti amane hin jedhamu jechuudha. أولا، ka duraa، الإيمان بالرسل، ergamtootatti amanu, ergamtoota Rabbiitti amanu. طيب، nabiin keenya eenyu? Muhammad صلوات ربي وسلامه عليه. Ergamtoonni biraatoo nabiyyoota keenya, ergamtoota keenya moo keenyuti? Rabbiitu erge, kanaafuu itti amanuu qabna. Ciisaatti amanuu qabna. Muusaatti amanuu qabna. Nuuxitti amanuu qabna. Hunda ergamtoota Rabbi hunda tokkotti amannee tokko dhiisuun hin taatu. Hunda isaanii itti amanuu qabna. الذين، ergamtoonni sanuu، ذكرت لنا، kanuuf dubbatamte. ذكرت لنا، kanuuf dubbatamte. أسماؤهم، maqawwan isaanii. أسماؤهم، maqawwan isaanii. في القرآن، qur'aanaa fi، والسنة، hadiisa keessatti kanuuf dubbatamte. Kanuuf dubbatamte jechuudha. Sanitti amanuudha. وهم، isaan ergamtoonni hadiisaa fi qur'aana keessatti maqaan isaanii nu eerame sun، وهم، isaan، آدم، aadami، ونوح، nuuxi، وإدريس، إدريس، وإبراهيم، إبراهيم، إسحاق، يعقوب، داوود، سليمان، أيوب، ويوسف، وموسى، وهارون، وزكريا، ويحيى، وعيسى، وإلياس، وإسماعيل، واليسع، ويونس، وهود، وصالح، لوط فا، شعيب فا، ذو الكفل فا، وخاتم النبيين محمد صلوات ربي وسلامه عليه. Xumura ambiyootaa yookaan nabiyyoota Muhammad nagaa fi rahman irratti haa jiraatu. فهؤلاء، nabiyyoonni kun, ergamtoonni asii oli dubbanne kun، 25 نبيا ورسولا، nabiyyootaa fi ergamtoota 25, nabiyyootaa fi ergamtoota 25, 25 jedhe. عليهم، isaan irratti haa jiraatu، الصلاة، rahmataa fi، والسلام، nageeni، أجمعين، cufa isaanii irratti haa jiraatu. Cufa isaanii irratti nagayaa fi rahmanni hunda nabiyyoota asii oli dubbanne san irratti haa jiraatu, itti amanuudha jedhuba. والإيمان بالرسل، ergamtoota Rabbiitti amanuun, ergamtoota sanitti amanuun، الذي، ammallee ergamtoota amanuun kaasiin oli dubbanne kun ka quraana keessa Rabbi nu dubbate. الذين إسانون لم تذكر لنا أسماءهم warroota Rabbiin Quraana keessa nuun dubbatin, hadiisa keessa maqaa isaanii nuun dubbatin sanillee itti amanuudha. Hagara qofaa miti, ergamtoonni Rabbii hedduudha, warri Rabbiin ergatu hedduudha. Kun ammoo Quraanaa fi hadiisa keessa nuun dubbate kanatti amanu, ka maqaan isaanii hin dubbataminitti illee amanuudha jee. كما قال تعالى akkuma Rabbiin oltee jeetti: آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. Ergamtoonni Rabbii hundinuu amananii jiran. Maalitti? Waan Rabbiin buusetti, waan Rabbi biraa bu'etti. والمؤمنون mu'mintoonni amananii jiran cufa haala ta'aniin. آمن بالله الله سبحانه وتعالى itti amananii jiranii, malaa'ika Rabbitti illee amananii jiran, kitaabota Rabbitti illee amananii jiranii, ergamtoota Rabbitti illee amananii jiran. لا نفرق بين أحد jidduu ergamtoota kana kaantu akkasii kana akkasii jennee addan baafnu من رسله ergamtoota irraa. الآية. Kanaaf ergamtoota Rabbii hundaa itti amanuu qabna. Masalan Nabiyyi Allah Muhammad nabiyyi keenya jennee itti amannee Ciisatti kafaruu hin dandeenyu jechuudha. Ciisatti kafarre, Muusa kafarre, Zulkifl, Yasaa, Haaruun, Daawud, Aadam, Nuux kanneen ergamtoota keenya jennee yoo nuuf itti amanuu baanne arkaana imaanaa hin guuttanne, kanaafuu amanne hin jaamnu jechuudha. ثانيا لمفان الإيمان بأن الله تعالى، الإيمان أمنوا رقومسو بأن الله ربين أولته قد رقدت بعث رقوان إرجئت أمنوا في كل أمة شوفها واسع خيست، شوف أمتها خيست، رسولا إرجان إرجي ربين شوفها واسع خيست إرجان إرجي يدعوهم خيسيام، يدعوهم خيسيام إلى عبادة الله خرج برتي الله تخيسيام إسانت إرجي وحده تكختين سنو والكفر أما اللي جرى كفروا تخيسيام بما يعبد جموان جبرمو من دونه ربي جدت سبحانه وتعالى. ربي نقول كل الله قلت خناف مالي تمن إرجمتون ربي سن جم ربي تيامن شوفت إرجمني جرن نما هون دتو إرجمني جرني. طيب نتي أوازني خينيو نبيين ترجم جرا إجرا نبيين كينيا عليه الصلاة والسلام، نبي محمد عليه الصلاة والسلام نبي رما خجرته هواسة خديمة نبيون أسندرا فكنيا نبي الله آدم هواسات ترجم، نوح لين هواسات ترجم، قوميسات أورمسانيت ترجم جرو. ولكن نبينا محمد صلوات ربي وسلامه عليه نبي عالم خنات خديمة خجراجة خفرنجي خجرتي أفريقيا خآسيا خون خعربة خنبي وأمته هند ولك أبتوتي نبي محمد صلى الله عليه وسلم. خنابو نولين نبرك يجرا إرجان سوا نبرك يسيرتو نولين إرجع ما خينيا صلوات ربي وسلامه عليه. كما قال تعالى أكم ربي والتجت ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. لقد إرجنجر يا ربين ولقد لقد بعثنا إرجنجر في كل أمة شوفها واسع خيست يخانو شوف أمة خيس إرجنجر رسولا إرجال إرجن كمالة نمام أن اعبدوا الله جبرتي الله تخيام واجتنبوا الطاغوت خجرتي أبو غوت ربي جبر أخجون واجتنبوا الطاغوت وانتو تربي قد جبر مرة فقال لا خيسان جو إرجنجر راج ربي سبحانه وتعالى. الآية. ثالثا الإيمان بأن محمدا صدفان أمنوا بأن محمد صلوات ربي وسلامه عليه مكاه رسول خينا وقاني في الآمي صلوات الربوس صلوات نجيا في رحمني سيرت هاجراتو صلوات الربوسون كمنا صلوات الربوسون كمناجو بأن محمدا محمد صلى الله عليه وسلم هو آخر الأنبياء بودي نبيوتا تو تأمنوا كمنا بودي أنبيوتا تو اتأمنوا كمنا فلا نبي بعده نبيين تقولين إسابودا خيرجمو غير أتكلم نجرو إسابودا نبي يرجمو تقولين هنجرو. خناف نبينا محمد صلى الله عليه وسلم نبيوتا خيسا إرجت أمورا النبيوتا تيني اتأمنوا لكمنا يوني في نمني أركان إيمانا يقول كما قال تعالى ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. محمدين صلوات ربي وسلامه عليه نجاي في رحمن سر تاجراته أبا إيروان تكانتان أبا نمت كلنتان ولكن نكسا جنمو رسول الله إرجما اللهاتي وخاتم النبيين أما اللي بوديمو أمورا نبيوتاتي نجا ربي سبحانه وتعالى في كلامه المنزل قرآن ساخة وجماعة. رابعا أفرفان الإيمان أمنوا. بأنهم نبيون لسن عليهم الصلاة والسلام، عليهم سيرة هاجرات الصلاة رحمتها في والسلام نجيني، بلغوا جميع ما أرسلهم، بلغوا جيسني جرن تأمنوا نبيون لسن أمانة ربي تخنسن جيسني جرن جميع شوفا ما أرسلهم والرب إرجيني سن جيسني جرن تأمنوا جيسني جرن ومسن جيسني جرن بلغوا رسالة ربهم إرجع ربي سبحانه وتعالى اتخنسن قوتني جيسني جرن به لم يكتموا هندوسني إرجمتوني سن أي ربي تخنسن تكل هندوسني حرفا واحدا حرف تكل هندوسني وسوان تكل وصورة نرسين وصورة تندين أجرتي جيسني جرني اتمنوا قبل جيسني جرني اتمنوا قبل نبي الله عيسى إرسي جرا يخانو موسى إرسي جرا يخانو داود إرسي جرا جنة شكون قبل رغم سنت والرب سبحانه وتعالى اتخنسن جيسني جرني جنة اتمنوا قبلنا كما قال تعالى أكبر ربي ولا نجيت فهل على الرسل إلا البلاغ المبين سي إرقمتو ترى نجرا إلا البلاغ المبين جيسين إفبهاتي جيسو ملي هندي سانيتو والرب سبحانه وتعالى إسانيتي دكما قولسون جيس جما أجرتي هوا ساني جيسني جرني خنافو أكلتي أمنو رقمنا بفخنان برتوتا اتيامنو رقمنا إرقمتو ربي رسول توتتي بفخنان اتيامنو رقمنا خناف إن شاء الله درسي تاني تفرفا وورابي تكفى غافي تكفى ورابني تمر جرا غافي لمفا درسي تاني تفرفاتين حقول ديتشانو الراب سمو تمرة وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.